በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን ተዋልኩም ደግ እግዚአብሔር ናማ አምላክ ወላዲት አምላክ ናቃል ኪዳን ውሉዳት አመጻኒያቱም አሜን ወለባህሪ እግዚአብሔር አምላክና አልተመስገነ ይሁን ድንግል ኾነት ጓሊ ድንግል ኾነት ጓል አደቅንስቲዮ ተወሰነ ልዩነት የፈጥርዩ ድንግልና ብሸለልትነት አይተጥፎ በቃ ታይሞ እዩ مسود مدقاسي لمدقاسي ستايم يفعلالای ክብላይ ይለን ምክንያቱ ልፍጠር ነገር አለው ተሓደ ልፍጠር ታዩ ደናግል ኮይነን ምጽንሐን አፍቱ ወድ ደናግላን ለኾና ደቅንስትዮ ድንግል ኮይነን በምጽንሐን ሓንት ነገር ይፈልጣይ ትወዲ ለሙርዓን ወዲ ድንግል ለኾነ ወዲ ለኽብረን ምክንያቱ ታዩ ሰበይተይ ብንጽና ያጸኒሓትኒ ቀድመይስ ትፈልጦ ነገር አይነበረን ኢሉ ሰልጸን የኽብራዩ تو دينجلنا ساعات بفولي كيس ود تأليم واديو نصل بنها لا ود ودي وادي تعميس عادي قبل تفعل مخنيات خمل الله خينو كاوز وصاي خنت اللي تودجن أوكي دينجلنا على ساعات قد ما يبزحت فلت يعيلو كبريت على يمر أيسر لما تص دينجلنا نتو الفوتيو مناورتن بعد حدارن كله حلينه يصنحي كلاي تلتقور صنعتايدي دناقل محلا ولدبل دنقلنا لحليا دق نستيو ساعين خميلو خمل خبرن دنقل بمخانن خميلو خمل خبرن سلال الرداء ايبن سلال الرداء دقن كل شع دنقلنا كحلو ايل نغرن لولدن قول اسبعلو نا دنقلنا كبريتا سلفلط ازاغوالي ود ساعي خميلو خمل خبرن يفلطي تانا مجمريام دلو خبريتا لغلصلي بنصنا مصنحوي إلن كل شع نصنن حلين بنصنن لخونا قلعو دناقلان خوينن وليدنا معواي عدلن صفيح يو تصنعت تن دناقلان بتلي بشارتا مارتا بزحات وداتنا ملالس على عولا بتلي نراقن ناي دنقلنا كبري كيف ولو قنا بس انتر قال انتريندو قنا دنقلنا قنا لبحر او لي وقعلو دنقلنا كبريتا دقيم صعابي اخي نمرعكو اخي نصنا حلي خدو قال قنا خيتوهلاس دق 15 عامتنا هلو يدرويو بعولنا من دقلنا كم وصلنا كواس أي فولت أجقلين معات ود سلام سند مالالس مالتي حزت أيو كم زعينة دقلنا بشللت الناس الدربة يامو نا دقلنا كبر لي فلت أتخوينن دك أن لعوي يومون دك نسي ولات كعبيات الله أي تنكقان دك أن يجور مساعدة تايمو أيو مورالين ليسنا أنا زخل لك عبرت اللق إني حدقنا ولتني سامي عيادي عدما أخوين دأخني قرمي ساخوين آيات هم مخكورايلن شلل لي بلا أمو قالن قلنا أنا هليت بدنقلنا نقط فرس نقط ود يتجلس يخنا. خزتايني يجن أوزي مسافة قدسنا لتايل قدام يقولون تسمره شو عتوصل 3 شو منتي سل حضرته وقلت له قدس باولوس دنقل ده سوا صبوا جبرائيل هستاي مالتشو نصناسي من جزين محله عقباب النصر للوي نصنا محله لجزير الخايخونه لبعل خاي ده حرس ليت الناس حلو حكنا ليت سبر زي أجن دنقل أتوخ بالتلو ودن قال نودي حزتا إلنا كعدك نسيو حقا لين ندك نسيو ترايدي تدنقلنا محلاوس نودات لي يلو يلاني صبو يا غير نودات لي زحزلنا قرر الله اكشوالي سويلنا دنقلنا محلاو لي محلاو برقط بزح نقر سلتا ولا شيء تدنقلنا محلاو كتابعة افتن لولد اقولو افتن عواتكم كمكري لنا نمبر قل يوم عوات دنقلنا مساعنو حز تمرت السمع ولو خليو أنا كوريتا جن كون ما حورسنا نتسقم كوي أو قالت عملت إنكاس أو دات لعيت إنكاس لو قالت حكيتي خبر حلي يبل ما لودقني يل أيولي سلز ما حورسنا ناس زيكم هرنيو لما أنت أيها من بالنا فريحك زهر حلا حلي ود كوين من تان كعبي ناقص حبو صبو أبو من تان توارخ أبو توارخ أبو تقولين ولا توارخ ولد من تان زعلم زي خمس زي زي تعمديو بدن بزي نداو كستعول القبوت مع حرسنا صبورينا نينا تعمدينا نينا سلام دينا نينا ببركتنا تواريخنا يا اخوانا تاخوينا توارخ حدار سللسان لوي قدوس حدار سللسان كاغي يمص دنجلنا خان صناها بمحلاو تخكل حزت عيديو كنا مرت لنا نودم نقالم يلنا غير له حز دناقل مخان كونتلست حدا دنجل خوين خصنحت له تودي تحقس قدمي كو ساي يفل لخنا الى تبن بودمهم حز خلت اندينا لنا صارسيت خاله دنجل مخان تطقم دناقل مخان ودم قالم تا يطقمو تتهايلو نمجمرا غزي دناقل خوينو صنعت له نمجمرا غزي ايوم
ድንግልናኦም ልክ እነ ሰበይቶም ከም ልዋ ልቦም ድንግል ስለልጸንሕ ከመላ ጎደል እዩ ስለልጸንሕ ንመጀመርያ ግዜ ጓል ልፈልጥ ጻባ እዩ እሳውን ወድ ትፈልጥ አው እዩ አይተወላደሮን ቀዲማ ጓልን ወይ ወድን ልፈልጥ ኾን ብዙሕ ጓላት ልፈልጥ ወድ ኾንተሎ እንድሕር ብንሳት ሓጽዩ እግዚአብሔር እንደገና አቢልዎ ልገወርኹ ወጌጋ እዩ ስለሐለፍ ኮንቱ ግዜ ኢሉ ኃጢያ ተናዚዙ ህይወቱን ምስኻል ተለይ ቆሪጻ ድንግል ለኾነት ጓል ወይ ድንግል ለኾነ ወድ ተለይ ቆሪጹ ሶ ኢሉ ድንግል ብለይ ምዃኑ ጸኒሑ ሶ ኢልና ዓበደ ጸኒሑ ሓዝውን በቃ ምሳኻ ሓዳር ገብርየ ማዓተ ጓላት የልፈልጥ ሓዝውን ቅጽልየ ታሞዩ ተይሉ ግን ጸገምሎ እዩ ቱ ሳይንስ ወነ ጽኒዕዎ ቱ ቤተክርስቲያን ወንቱ ድንግል እምሮ ክብር ትህብስ ኃጢያት እውቀት ድንግልና ምስአኒ ናይ ኃጢያት እውቀት ተማሳሊ ሓደ ሰብ ኣብ ፊልሚ ኣብ ሞባይሉ ናዝሙት ፊልም ተሪዩ ብዙሕ ሸያት ፍትኖ ንምንታይ ትፍትኖ ታና ድንግልና ንጽህና ናእምሮ ንጽህና ሲስእና ተና ሩካቤ ጓልንስተይ ትኽርኢ ተለስ ሓፍተ እያ ኣደ እያ ጥራይ ኾነ ይልመጸሉ ታና خفات ዝሙት ስለራያ ንጓንስተይ ከም ሓፍተ ጥራይ ይሪ ልኾንያ ተበኪሉ እምሮ እና እምሮ ድንግልና ልባሃለ ኃጢያት ይትፍለጦ ትብል ቤተክርስቲያን ማ ንሳ አለኮይ ግን ኃጢያት ርጉም እዩ ኃጢያት እንድሕር ፈሊጥኹምስ አይላቀቀኩምን ንተወሰነ ግዜ ስክርብሸኩም እዩ ምክንያቱ ኃጢያት ብተፈጥሩ ልተበከለ ስብና ይልምጽ ከመር ዝወሎ ልኾነት ሰቲኻስ ኣብ ሰውነትኻ ብግዜ ሂደት ናሰፍሕ ይልኸን እና ኃጢያት ይትፍለጡ ኃጢያት ሲ ክፈልጦም ወደ ሓረኽ ገድፎ አይተወሉ አይላቀቀኩም ትብል ልክ ድንግልና ውን ሆም ያ ተርኢ ቤተክርስቲያን ድንግልናስ እስቲ ነገር ወዲ ነገር ጓል ክፈልጥሞ ደሓረኽ ምርአየ ምስ ልብ ምስ ገዛኹ ቆሪዮ ምርአይ አይትበል ተኺል ኻስ ብድንግልና ኻጽናሕ ምክንያቱ ድንግልና ለምጽናሕ ጣጦታ አይተተሃይሉ ተጽናዓት ክመጽተለታ እዩ እዚ ኣብ ኩሉ ልኾነ ሰብ ይኾነ ምክንያቱ አነ ተጸጽይቶም ንሳአትዮም ደናግላን ቆልዕቶ መሪኦም በጣም ጽቡና ወራል መርሑ ጥንቁቃት እንደው ሓደ ሻዕ ስለልተጋገዩ ንሰውይቶም አኺሮም ነውሩ አጓላትም همولوا ድንገት ካብ ዓርከን هم በዲልወን ድንግልና ንስና ምስቱ ትክክለኛ ባል ሓዳረን አኺሮንኦ ለዕልማን መኺሮን ነውራሎ ግን ኸዓ ድንግልና ምሳን ለምሳን ባዕለን ውን ልፈልጥ ማንም ሰብ ልፈልጦ ማለት እዩ ድንግልና ሓደ ሰብ ተሲኑ ሙምስካሊ ሰብ ሓዳር ተገይሩ ኣብ እምሩኡ ታይኒዮ ጓልም ትኾን ወዲ እውቀት አለው ፍልጠት አለው ታይ ማለት እዩ ናሩካይ ፍልጠት አለው ምስቱ ባዕል ሓዳር ሩካይ ገብርተለስ ቀዲሙ ምስል ኾነ ዓርኩ ብጌጋ ሩካይ ገይሩ ስለዚ ልፈልጦ ውድድር አለው ኻላይ ህይወት ከረጋውራ እንክብካቤ ናመጀመሪያ ዓርከይኮ ፍቅረኛይኮ همዚ ኾነ ይለውጋን ነይሩ ውድድር ይመጽ ተረዲኻኒ ውድድር ገሪኦም እዚ ቀቲሎም ብንሳሓ ከም በሐድሽ ለጅምሩ ሰዓት አለው ንኹሎም ልኾነ ይኾን ቱ ንሳኸ ይበለ ኣብ ርእሱ ጓልጓል ሓዳርና ምጸ ሓዝውን ሶይሉ ወስኹን ጓሊኸ ቅድሚን ጓሊን ተመሪአክኒ ይኹል ልብል ግን ታያ ጸገም ተተሃይላ ኣብ ቅድሚኡ ቅድምታ በዓልታ ሓዳሩ ልፈልጦ ወዲ ልፈልጦ ጓል ስለሎ ታይ ችግር ይፈጥር ልተበከለ እውቀት ስለሎ ጎንጽ ክመጽተሎ ኣነኮ ማዓተ ጓላት ፈልጥ የሽንኳና ኣኺ ልብል ትመጽ ምክንያቱ ይፈልጥ እያ ካብ ባህር ጀሚሩ ካብ ሩካዮ ጀሚሩ ኣነ ለሕለፈን ብዙሓት ጓላትና ሃሎ ከምዚን እሽላ ነይረን ብዛዕባ ሩካቤ ስድነት ክጥይቃ እዚ ብዙሕ ነገር ስለዚ ንዙ እዩ ድንግል ትኾን ተለኻሲ በቃ ኣውኢኻ ትጅምሮ ኩሉ ነገር ፍቅሪ ኣውኢኻ ትጅምሮ እና ልገርመካ ድንግል ብክልቲኦም ድንግል ኾን ተለውሲ ታይ ጥቕሞም ፍቅሪ ኣው ይልፈልጥ ወድና ወድ ፍቅርስ ኣብ ሰብኣይ ይልፈልጦ ትብለካ ስሙ ይብላ ትሩካቤ ምኾነ ኩሉ ነገር ኣውኢኻ ትምሃር ስለዚ ሰብኣይ ይብድለንሎ ኣነኮ ቀዲሞም ነበሩ ኣርክተይኮ همዚኦም ነይሮም ፍቅረኛታትይኮ همዚኦም ነይሮም همዚ ኮይና ነገብር ነይርና ልብል ነገር ነፃና ኾን እዮም ልኸዱ ስለዚ ድንግልና ሞር ልተዋውዕሉ ልበለጸሲ ድንግል ምዃን ይልብለጽ ካብ ፈተና ከይተኣቱ ሰበይተይሲ ከም ልግባእ ይኾነ ትእዘዘንላ ኣነኮ ቀዲመ ነበራ ጓላት ኮ ይፈልጠን እየ ኢሉ ከይብከል ንሰበይቱ ጥራይ ምንም ለይፈልጥ ሰማ እሳ ይልፈልጥ ታይ ልባሃልንስ በቃ ኣብ ህይወቱ ልኾነ ኣብ ንጽጽርያትን ጽቡቕ ፊደል ገሊጽ ኻል ኣብ ንጽጽርያትን ታ ንጽጽርያ ገዛ ተፍርስያ ብጣዕሚ ሓያል ብጣዕሚ ሰብኣይ ሰበይቲ ና ሰበይቲ መልካስ ምስተንደግልለዋ ባዕረድያ ግን ኢሉ ምንጻር ተጀሚሩ ባህርያ ተጀሚሩ ኻሊ ተጀሚሩ ንምፍራስ በር ኸፊቱሎ ማለት ካብኡ ሰይጣን ናምጸት አይብሎ ሰበይቲ ኸማ ኸፍተና መጀመርያ ማዕት ጉለት አይርዮ ንጽጽር ደናግላን ግን ታይ ጥቆም መሲካ ሩካቤት ኾነ ለመጀመርያ አይም ልፈልጥ
فرط خنا أيل فلت نزي عسر الخنا دنقلنا قلي خنا سويلو ما هتم دنقلنا لبها الكركس حد ودس قوان استيت مسود لك إساسا يتفلس حدش نجر خويني خنا تدنقلنا مالت فولي نجر هاللي وخنا دنقلنا تسعنت دنقلنا تليس عنت سي تسرقا بيست مسالي اللي جبر تايم ما يفولي لجور اللي تهايلو تأمرات نصهنا أي زي كاو كنا جنها متقالاي هم تلول خيو حدش عفيوة تسحيتنس بقى عبيد خني قال لك نولن لين دلين قول الله بونت غير بالفطو انا كهيوتس خندي يچاچو ابشن دا غزي دي غلغلتا تربشو ناي تامنني مالت دي خيلو بقى تدلخ چاويلو عصيو بقى بحيل نفسنا چنيقوس خمزو نسامسوم نفسو چنيقاتول ميستر خان غرن نختولس نفسو چنيقاتو تدليلا تبال نختقتلو كوي هيوتو تبالاشلس بقى ጨኒቃቶ ነፍስ ክሳብ ለጨና ገገሉ የመወዳት ለው ነፍሰነ ጨኒኦም እድዋትና ሃለው አህዮተን ክብረን ሓድሽ አለው ለበልዎ ግን እዚን እድል ለው እግዚአብሔር ይፈልጥ ስለሆነ አን በሐድሽ በቁርባን ብንሳገሩ ይስተኻኽለለን ብልዋል ይምበር በቃ ነፍሰን ለጨንቁን በተለይ አበሸንዳ እዚያ ያخت ገጥመን ስልክ ክድውል ዓርከን ልባል ወርሒ ፍለጠን ክልተ ወርሒ አበሸንዳ በሐደና ነምሽ ይብለን ነምሽና ጥራ ይብለን ታመም ሻይ ፈልጣዩ ምስ መሸት حزማ መሽዩ ገዛኸ ከመል خولخ مسعرك يا حدر يا بلي مسعرك خمل حدره تمثيلا مس يحضر امبتيلا تخشيتو معلت لما نابونتو او حكمنا بقلطات لخم زيلو نخ حدني اي فلطك نخبلني صنصخ ورديه نخبلنس تاشيتا معلت نفسي غير خمل اربي زخا انا دنقليه خنس صحات نخلينا عقمي بالخان جناينا دنقلنا خين نخبلت قدي بالخي أنا كاستخاخ اللخية ترى الشبل اللي قال لهم نفسنا أن قبل ما يمشون نفسنا أن يوم عارو كبيره جن أكينا نبيلا فقرنيان يخون أيخون بنات ممريا دا يردي زي أخمود دا تلبل دنقلنا أن ويمسايف أرتق وارص يا أخي قبل ما عند جميرنا تشاو نفلاله ما نم ودي مسوالات مسفرانيونا حدرس استطاع يسل الخنص اللي تعمل ديلو كأج أن أتخيل مو فقرنيا يسل الخنص خميلي مم بكوله كمن قبر يخلن كونوا له سنسي بقى الشخو ليلا أيت ألمني لخوني لا محل اللي تقول لا مدك أسخوينا محل اللي تقول أسخوينا خمحل لا أي شو كان بناء بجزائر كمحل بمسعف قدس لمحل النيوس هو لمحل دا دفرت أفت سمعت شو لا أتي ودك وين ملس تخكل أو سمعت وش سلا لا خمحل لا أي حرقن أي حسوخي كرتا جور لكولي صحيح وتقبلاش السوق تنشأو له خالي جزء خالي مرعى أغمر أي በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን ተዋልኩም ደግ እግዚአብሔር ናማ አምላክ ወላዲት አምላክ ና ቃል ኪዳን ውሉዳት አሜን ጸኒሐቱም አሜን ወለባህሪ እግዚአብሔር አምላክና አልተመስገነ ይሁን